ماڻهو چوندا آهن ته ٻاهر ويندا آهن ته ڏاڍا سک ماڻيندا هوندا ۽ تمام سٺي هنن جي زندگي پئي گذري، انجواء ڪندا هوندا، پر اسان ڏسو اڄ هڪڙي پلنگ تي اسان چار چار ڄڻيون سمهيون پيون آهن. ادي نينا آهي ان کي ننڊ اچي وئي آهي، ادي بختاور آهي، ادي رضيه آهي. هو ميڪ اپ وارو اسان جو ڏسو هن وقت رات جا ٽائيم آهي پوء به ميڪ اپ ۾ لڳو پيو آهي، ميڪ اپ ٿو ڪري. سو اها اٿو اسان جي زندگي. باقي دعا ڪرو سڀاڻي خيريت سان ڏينهن ٿئي. اهي شادي وادي جا سين ڪيون ۽ پر مزو پيو اچي. سڀ ڪچهري ويٺا هڪ ٻئي سان ڪيون، ڳالهيون هيڏانهن هوڏانهن ٻيو مزو پيو اچي، ڏاڍو مزو پيو اچي. پر سيء به آهي، اڄ سيء به آهي، ڏاڍو سيء ٿو پوي. ڏيک نسرين کي ڏسي اسان کي ڏسو ڪيئن پيا آهيون. ها جي هي ڏسو اسان جي زندگي ۽ اڄ جيڪو آهي سڀاڻي شادي جا سين آهن تنهن جي ڪري ڪافي مهمان پيا اچن، پر توهان ڏسو ته اسان جيڪو ٻاهر ويندا آهيون ته ڪيئن اسان جي زندگي آهي. هي ويچارو اڌڙو جيڪو آهي ننڍڙو سو اسان کي رلي پيو وجهي، ڏاڍو اڄ سي به آهي ۽ هو اڌي رضيه ويٺي آهي ميڪ اپ ڪرائڻ لاء. مان ويچاري پئي آهيان ڏسو. ماشاءالله ڳوٺ ڏسو. ها ڳوٺ ڏسو. هيڏانهن هي سڀ ڪجهه ڏسو. وري هوڏانهن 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 رش هوڏانهن رش. اسلام عليڪم منهنجي چينل نسرين ناز آفيشل کي سبسڪرائب ڪيو منهنجي وڊيو کي لائڪ ۽ شيئر ڪيو.